ہماری ویڈیو پسند آئے تو ہمارے سرائیکی چینل کو سبسکرائب کریں۔ یار منشی۔ ہاں، ہاں۔ سر، نیٹ دا تیکوں پیکج آکھیا ہم، نیٹ دا پیکج لواوا، کیوں والے نیٹ دا پیکج نویں لوایا؟ ادا بھل ڳیا۔ بھلیا نے، بھلیا نہ کر نا یار، بھلݨی نہ نہیں۔ اللہ دا بندہ، بھلیا نہ کر۔ اڄ کل حالات ٻہوں خراب ہن، جے نشئی ودے نا میری ڳالھ سُݨ۔ ہاں۔ نشئی ودے نا، انہیں دید رکھی کر۔ اے جے نشئی ودے نا، کشے نہیں چوڑنے، او نہ سری، مطلب، کشے دی چوری کر انہاں۔ ٹھیک ہے ادا۔ ہاں، تیکوں منشی کیتا میرے کی، تیکوں تنخواہ ݙینا۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ جی، آؤ، آؤ، آؤ۔ اے جی، میرے سنگتی، میری دوست نہیں۔ ٹھیک ہے۔ ٻہو صاحب، ٻہو۔ ٻہو صاحب، ٻہو۔ ادا، توں ہک کرسی تے ول ٻہو۔ ہاں، ناراض نہ تھیوائے یار۔ ناراض نہ تھیوائے۔ کرسی تے ول ٻہو۔ ادا، کیا سیوا کراں تیری؟ کشے گھنݨا وا؟ ادا، چاہ بوتل ہوئے۔ اتھے ٹور بھائی، ٹور بھائی۔ چاہ بوتل ہوئے ادا۔ چاہ بوتل گھنو۔ مہربانی۔ ادا، گھدی آواں۔ ادا، ٻیا نہ نہیں ملے۔ اوئے یار، پہلے کوں تھکا یار۔ ہائے۔ ہائے۔ یار، اڄ کل حالات ہن ٻہوں خراب۔ حکومت فون کیتے، تساں ایں کرو، میں کیتا، ایسے راتی پیا ٹھیک ہے نا، ٻٻری، وسا رسا ساری راتی پیا۔ اڄ کل نشئی نا جیڑھے کشے نہیں چوڑنے۔ تساں انہیں ݙو دے پارا ݙیوے۔ میری فصل ہے، ٹھیک ہے نا؟ اوکے کر یار۔ ٹھیک ہے نا؟ جے پارا ݙیسو نا، پکڑ کے ہک واری میرے گھنو تو میرے بہت چیزاں چوری چا ڳئے۔ اڳے میرا نواں کیتا میں فون، میرا اڳے آئی فون لا کے 3 لاکھ روپے دا، او چا کے میرا ویندا رہ ڳئے۔ چورا نا۔ ٹھیک ہے نا؟ اے منشی دا لعنت ہے، دھیان ݙینا نہیں، تنخواہ دی، تنخواہ ݙینا ہے، میرا ݙیکھ منشی ہے۔ تنخواہ ݙینا، تنخواہ گھندے تو جو نہیں ݙینا۔ او میرے ڳئے پئے گھر، او پچھوں جے نشئی ہے، او چا ویندا رہ ڳئے، 3 لاکھ روپے موبائل لاتا، 2 لاکھ روپے رقم لاتی، او چا ویندا رہ ڳئے۔ کیوں جو کوئی کہ تو پارا ݙیوݨے، جے چاہے چوری کرنا پیا ہوئے، تو میرے پکڑ آوݨے۔ ٹھیک ہے، چاہ شاہ پینا تو گھنا ہے۔ ٹھیک ہے، یار ٹھیک ہے، تو پارا ݙیوݨے یار تو۔ ہاں، ہاں، پارا ݙیوݨے۔ اوئے منشی۔ ہاں۔ میری ڳالھ سُݨ، نامرادا۔ چل یار، ایویں چاہ پی لواں، نامرادا۔ میں انہیں در تے ہم چاہ لگا پی لے۔ توں لا دی، اینوں پلا، اینوں کشے نہیں پلاوݨی۔ ہݨ میں ہے کون چاریا، 2 لاکھ روپیہ وی چاریا، یا میں پپڑی کپے نا۔ ہاں، یا میں پپڑی کپے نا۔ ہاں۔ چور ہے توں۔ توں اتھاں پپڑی چوری کرݨ آئی؟ میں اے پپڑی دا چوٹا کپے نا پم۔ اچھا، سنگھݨ واسطے توں چور ہی ڈھول سردار۔ او پکو، او پکا ہے چور۔ چور۔ ایہو چور ہے۔ ہاں، ایہو۔ بس، تیری مہربانی یار۔ ادا، تیری مہربانی ادا۔ اے، اے نامرادا۔ آئے اوئے۔ اے کیا ہے اوئے؟ اے کیا ہے؟ چل اوئے، توں ابھی جا کر۔ اے کیا ہے اوئے؟ سر، میں پپڑی دا چوٹا کپے نا پم۔ اچھا، سنگھݨ جاوے ہے؟ جی ہاں۔ جی ہاں، اے پپڑی دا چوٹا کپے نا پیا ہے۔ جی ہاں۔ میں 2 لاکھ تو کون جا ایہو، ایہو چورا۔ ایہو چورا؟ ہاں۔ کیا ہے اوئے؟ میں ڈیلی یار، دکان تے کمائے۔ نہ، ݙینا، ݙینا، ݙینا۔ ہاں، ݙینا کیا، مارا تو دکان۔ یار، میری چھری تے ݙیو۔ میں فلانی جا تے پپڑی کپڑی ہے۔ اے، میں چھری تو کیوں چاتی میری چھری؟ کیا پپڑی کیوں، کیا کرنا توں؟ اے چنگا۔ میری چھری ٹانگی دیا دے۔ ہاں۔ سوری، 2 لاکھ ٹانگی دیا۔ ہݨ بس۔ چلو، اے کھول ایکوں۔ ایکوں دھکے نوں۔ تو تیرا تیکوں چوراں سی نا۔ حکم میں ݙیکھساں میں۔ تیکوں کون چورانے؟ چل۔ کر وے، کر چوری، جا دے گاڑی میں آپ حساب کر کے نا۔ اے میرا 2 لاکھ روپے دا موبائل چا دے۔ اوئے کیا اوئے؟ کیسے چوری؟ مانی تھے، مانی تھے مار دینا۔ کیوں نہ مارا؟ میں چوری کر لی ہے؟ ہیں؟ میں نہیں۔ میں نہیں۔ بھائی۔ اوئے۔ چور کمبلے۔ اوئے، مر۔ ہائے۔ مر۔ ہائے، یہ چوری کیسے؟ یہ کیسے چوری؟ ڈرے، ڈرے۔ نہ، ڈرے۔ بس، بس۔ بس، بس، بس۔ چل۔ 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 چل، میں تیکوں، چلو اے۔ تیکوں میں کتا ہے، تیکوں میں پورا، ہیں؟ چل۔ معافی ہے سئیں، معافی ہے۔ نہ، بس۔ معافی ہے۔ چل، معافی ہے۔ چل، توں منشی، توں جیو ہی بدمعاش ہی۔ کیوں میری چوری؟ تے او جیڑھا چورا والا نا، میں ݙیکھ گھنساں۔ اونکوں پیسے وصول کرساں میں۔ چھڈا ݙے سئیں، چھڈا ݙے۔ بس، بس نہیں۔ چھڈا ݙے۔ چل، چل، اٹھ، چل اپݨے نال۔ چل۔ چھڈا ݙے سئیں۔ چل، چل، نکل۔ چل۔ ادھار بندہ ہی منشی توں ہی ہوئی۔ ٻنے کوں آدمی پر چور پکڑے۔ ݙے میرا چور پکڑے۔ چل گیا جی کوں۔ او سردار صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیویں پئے؟ الحمدللہ جی، توں میرے بھرا کوں کیوں پکڑے وے سئیں؟ تیرے بھرا چوری کیتی ہے میری۔ کیا چاتے جو سئیں تیرا؟ استاد جی، میرا 2 لکھ روپے موبائل چا ڳئے، میری 2 لکھ رقم چا ڳئے، 3 لکھ روپے میرا موبائل چا ڳئے۔ ہݨ میرے ثبوت ہے لڳے، کر میرے یار، میری چوری میرے بھرا دی ہے۔ اے تیرے بھرا دی نا۔ اوندی وارا سئیں میں معذرت منگدا، تہاݙی ساری چٹی اساں ݙے ݙیسوں، میرے بھرا کوں۔ اے اڄ کے نا میں چٹی نہیں گھندا، میں چٹی گھندا سئیں، ایندی وارا میں معذرت منگدا۔ میں چھوڑ ݙینا، ٹھیک ہے، اڄ کے بعد اے ولا چوری نہ کرے۔ اے سئیں تیرے محلے چ نہ نسرسی۔ اے اپݨے گھر ٹھیک ہے نا؟ اے سئیں ولا تیرے محلے چ نہ نسرسی۔ بائے، بائے، بائے۔ بائے، نکل آؤ کیا؟ اے والا۔ اوئے، توں چنڳے کم چاتی ودی ہوئے ہیں۔ بائے، چل۔ چوریاں کرݨ دی۔ بائے، بائے، بائے۔ چوریاں کرݨ دی بات۔ بائے۔ دروازہ لے جا۔ دروازہ لے۔ اوئے، کتنا دی بیٹھا؟ ولا چوری کرے سی؟ نہ۔ سردار صاحب، اے بلا کرو۔ اے جو موبائل میں چا ڳئے، او موبائل ہے۔ اے موبائل ہی میرا ہے۔ میں فون ݙتے سی، آکھے میں گھن آیا تیرے واسطے تحفہ۔ اچھا، ایہو موبائل ہے میرا۔ اوئے۔ چاتی ودی۔ اڄ کے بعد توں گھر رلدا کوں میں نہ۔ ہیں؟ نہ۔ سردار صاحب، لا تیرے گھر دے اورو پورو ہووے، توں تاں ایکوں ہاں، ایکوں گھن ونڄوں۔ ایکوں گھن ونڄوں، میرا نکل، نکل ایکوں۔ بھلا تائیں میں کیتا نا۔ دور، دور، دور۔ میرے کیا میرا موبائل تے واللہ۔ اوئے، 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 نامرادا۔ کیڑھے والے؟ سوری، میں کتنا میرا؟ چھڈا کیوں تھی، توں منشی کی تے تنخواہ گھندا رہ ڳئی۔ 93 دناں توں کتنے میں کیوں چور پکڑ کے؟ چھڈا دی، چھڈا دی۔ نکل ونڄ توں، مطلب مرئی تک۔ اے ماں نہ نکل۔ چل نکل۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon.